بدخشانم تو را آرام میخواهم. بر اثر کارآمدن ترما تلفات جانی نیز به خریدار شده است. کمیته اولویت فوق‌العاده تاجیکستان خبر داد که بر اثر ترمای بزرگ مرگباری که امام علی رحمان پرزیدنت تاجیکستان و پیوندان و نزدیکان نفرانی هلاک شده در پای ترما فراری. با بسم الله برنامه رو شروع میکنیم. درود خدا بر شما و بر نزدیکان شما. راستی وقتی هر مصیبت می شود قلب انسان بسیار سیاه است. وقتی هر چی را که می بیند قلبش سیاه می شود، ناآرام می شود، دیگر یگان کار روزگار را کرده نمی تواند. چرا دلیل؟ حادثه که در بدخشان شد میگون چرا مردم خاموشند؟ چون در حقیقت بسیاری ها خاموش بودند. عیب مردم نیست و خاموشی مردم هم در آن است که پی هم حادثه که در ترکیه و سوریه شد که 40,000 50,000 مردم جان دادن، از دیدن دیگر روحان خسته شد. مردم از همون ها را دیده خسته شد روحان. من هم وقتای آخر راستی نمی در اومدم و تماشا هم نمی کردم، چون به نهایت زیق می شدم. آدمی انسانی که یک ذره قلب داشته باشد نمی تواند به آب چشم و به دلسیاهی آنها را تماشا کند. از این سبب مصیبت بزرگ را دیده که هنوز میگن که رسانه ها انیق نیست، میگن که 10 نفر جان داده است، چند نفر هنوز جستجوی ادامه دارد، کار کرده ایستادن. راستی این کوچک توف در نظر مردم، از این طرف مردم را هم فهمیده می شود. و دوم وقتی که در حال شد ما خواستیم راه برایم، تصمیم گرفتیم که راه برایم. بینیم به خاطر راه برآمدن ما راه خوجند، ما که در شهر خوجند قرار داریم، راه خوجند و دوشنبه بسته بود است. از آن سمت به سمت بدخشان هم بسته بود است. راهها خیلی محکم هستند. خدا شما را در پناهش نگاه دارد. راستی دائما میگفتیم که یراق بزرگ داریم، این دعا است. مردم گرچند که کمک مالی کردن نمیتوانند، گرچند که بدن حالت ها در پهلوتان نیستند، شاید بدن تکنیک ها نیست، هر صورتی که هست، اما یراق بزرگ ما این کی است؟ این پروردگار است. چون همه یقین میدانیم که یگان برگ به اجازت پروردگار نمیافتد و پروردگار انجینیر ما از او خوب میداند. ما باید در هر مصیبت آماده باشیم. آمادگی را در هر صورت. بعداً برنامه های تاریخی میشد، میگفتند که تاریخ را آموزید تا آینده را بسازید. دلیلش بعداً همین ها است که یک زمان یک خانم را دیدم گریه و ناله داشت در شبکه اجتماعی که خانه مرا دولت ویران کرد، خانه مرا آمدن از فلان مقامات ویران کردن، این کردن آن کردن. بعداً راستی من دل آدم سیاه میشه. از این پهلو میبینی اصلی گپ در آن بود که وقتی که پرسان میشدیم آخه میگن که در راه در جایی که خانه میکنن همون جا یا سیلگذر است که بسیار حادثه ها دیدیم، یا سیلگذر است، یا ترمفرای است، یا همون آفت های طبیعی رو به نظر نمیگیرند. از این سبب آموزید نفرایی که در دهات زندگی میکنید از همین پهلوها هم کمک کوشش کنید دورتر روید، یعنی جان خود را بخرید. بهترین نعمت پروردگار برای شما عقل داده است که عقل را نیز درست استفاده بریم که ما مردم کوهستان هستیم و در ما هر مصیبت ها را انتظار شدن ممکن است. ببینید که مصیبت از تگ پا میگوید میخیزد یا هر طوری که هست. از این سبب ما به هر مصیبت باید آماده بشیم. برای آماده شویش ما باید از میگن پیش از یک کار 100 بار چین کن بعد یک بار برد. حالا در خود شهر خوروغ بلندی برف از 80 تا 86 سانتی متر برابر می باشد. این باعث آن گردید که سنه 15 فوریه سال روان بر اثر فرآمدن ترما در محله ناصر خسروی شهر خوروغ منزل‌های استقامتی و انشاءات دیگری تعینات اجتماعی خسارات جدی گرفته، در نتیجه 11 حالت تلفات جانی نیز به قید گرفته شده است. بر اساس معلومات پیشکی هنگام فرآمدن ترما 31 خانه استقامتی ساکنان محله ناصر خسروی شهر خوروغ، 22 خانه استقامتی ساکنان محله ناصر خسروی شهر خوروغ،
зери тарма қарор гирифта аз ин миён 4 хона пурра вайрон ва 18 хона истиқоматӣ қисман осеб гирифтанд. дар кӯтоҳтарин муҳлат оқибатҳои офати табииро бартараф карда ба оилаҳои зарардида кӯмаки моддии ҳукумати ҷумҳурии тоҷикистонро расонанд. дар ҳамин ҳол гуфта мешавад ки ҳангоми анҷом додани корҳои ҷустуҷӯӣ аз зери тарма 18 нафар бо ҷароҳатҳои гуногун бароварда шуда дар беморхона бистарӣ гардида, ҳамчунин 11 ҳолати фавт низ ба қайд гирифта шудааст. ба ҳар ҳол мардум худо шоҳид аст ки дар ҳар сурат ки бошем мо омода ҳастем, паҳлӯи шумо ҳастем ва агар ки бинем ки чандин фонҳо аллакай боз кардан, лекин мо хостем ки боз кунем ва ҳар маблағи ҳар чӣ ки аст кӯмакҳое ки аст ҳар самт барои шумо паҳлӯтон бошем, моливу ину он. аз ин сабаб бинем бисёриҳо кушоданд. хулас ҳар чӣ ки аст агар ки мақомотҳое ки дар он ҷо ҳастанд, нафарое ки корбаст доранд, ҳар тавре набошад, метавонед аз қувваи мо истифода баред. барои ҷалби мардум марҳамат, барои ягон чиз кардан марҳамат, ҳар тавре ки бошад мо паҳлӯтон ҳастем. худо нигаҳбони шумо худро эҳтиёт кунед. мо бисёр як барномаи ғайриоддӣ бояд мекардем ин атроф, аз ин сабаб фавран шуд. ба чӣ хотир? ба он хотире ки баъд мардум таънамо мекунанд ки дар бораи ҳама ҷо гап мезанем, аммо мусибате ки дар тоҷикистон мешавад гап намезавонем. ба хотири ҳамин паҳлӯҳо нашуданаш мо фавран баромадем навор кардем ва рӯзҳои наздик баъдан ҳамин пешгирии ин ҳодисаҳо ва чӣ бояд кардро дар ин сурат мо барои шумо барнома, яъне ки барномае нест ки ҳамин тар тамошо кунед ва ҳамдардӣ кунед. барномае ки тамошо кунед аз ӯ ба худ чизе бигиред, дар ин ҳолатҳо чӣ бояд кард, чӣ кор кард, пешгириҳояшро бояд дид. худо мову шуморо ва дар ҷамъ тоҷикистони азизи моро дар паноҳаш нигоҳ дорад. طبق اطلاع агентии обу ҳавошиносӣ кумитаи ҳифзи муҳити зисти назди ҳукумати ҷумҳурии тоҷикистон боришоти барф аз 13 феврал оғоз гардида то 18 ин моҳ идома хоҳад кард. ҳоло тамоми қувваи мақомоти иҷроияи ҳокимияти давлатии вилояти мухтори кӯҳистони Бадахшон, мақомоти шаҳри Хорух ва сохторҳои вилоятӣ ба он равона карда шудааст ки оилаҳои зарардида ба ҷойҳои бехавф кӯчонда шаванд. аз рӯи иттилои раёсати кумитаи ҳолатҳои фавқулодаи вилоят, резиши барф дар шаҳру нояҳои вилояти мухтори кӯҳистони Бадахшон то чанд рӯзи дигар низ пешгӯӣ шуда, аз ин хотир аз сокинони вилоят даъват менамоянд ки аз ҳаракат дар ҷойҳои зери хавфи тармафуроӣ худдорӣ варзанд.